Bonjour mes amis, on est arrivé sur la partie 4, donc, et la dernière partie. Donc tout simplement aujourd'hui on va achever le conte philosophique Candide, l'optimisme de Voltaire, d'accord? Donc c'est la partie 4 et la dernière. Donc la partie 4 va comporter, ira du chapitre 23 au chapitre 30. D'accord, donc tout simplement on va essayer d'achever. On va faire très très bref. Donc أصدقائي صديقاتي نحاولوا باش نكونوا مختصرين ونكونوا واضحين في نفس الوقت. D'accord, parce que le conte il est trop long. Il y a beaucoup de détails, d'événements, beaucoup de personnes, beaucoup de personnages sur l'histoire. Mais tout simplement on va faire très très simple. On va dire très très simple. D'accord, donc pour les lieux, sur cette partie, le narrateur il va nous amener dans des pays de rêve, des pays d'imagination, de fiction, c'est l'Eldorado. Après l'Eldorado, il y aura la Suriname, l'Angleterre, la France et d'autres pays. Donc notre personnage Candide va faire beaucoup de voyages dans le monde entier, dans les mers, sur les côtes, les côtes d'Europe ou bien de l'Amérique, bien évidemment pour nous porter une image sur les civilisations qui existaient, sur le monde, bien évidemment et la manière de vivre de ces personnes. Donc أصدقائي صديقاتي هنا الكاتب غادي يمشي معنا بواحد الارض ديال واحد الارض ديال الخيال وديال تو سامبلومون ديال الحلم. والشخصيه ديالنا غادي تدير جولات ودير اسفار ديال الحلم يعني في بلاد كثيره سواء في امريكا او في افريقيا او في اوروبا. دونك هذه هي لا بارتي كي هي ايماجينير دو ليستوار. هنا واحد الجزء اللي هو خيالي ديال القصه. Donc, on va voir l'idée principale, Candide et Cunégonde. Candide hein, et Cunégonde, qui est sa cousine, se marient. Enfin, il y aura un mariage. Et s'installent avec leurs amis pour s'occuper d'un jardin. Après tant de voyages, tant de souffrances, tant de dangers et d'aventures, من بعد واحد بزاف ديال الأسفار والمغامرات والأخطار اليوم كونديد كيتزوج بكونيغوند تو سامبلومون. داكوغ دونك تيستقروا مع الاصدقاء ديالهم باش يهتموا بواحد الحديقه واحد الحديقه تو سامبلومون دون لور بيي اي سانستال enfin. دونك بور لي زيدي سكوندير او الافكار اللي هي افكار اللي هي فرعيه والافكار اللي هي ثانويه. دونك Martin, c'est un prénom qui est marquant dans la vie de Candide. Donc Martin, un ami qui aura une influence sur Candide. مارتن واحد الشخصيه واحد الصديق ديالو جديد تكون عنده عليه واحد التاثير كبير يعني بواحد الشكل اللي هو مختلف في الفلسفه والفكر والعقليه ولا مانيير ديال بونغلوس. دونك مارتن واحد الصديق اللي هو وفي جدا اللي غادي يرافق كونديد بزاف ديال الاسفار وغادي يخليه باش يطالع على عوالم اللي هي كثيره اللي هو ما تعرفهاش. D'accord. Candide se marie avec Cunégonde sans en avoir envie. Donc enfin Candide n'a plus envie de se marier avec Candide. من بعد كونديد فقد الحب ديالو لكونيغوند مبقاش كيحس بالحب ديالو تجاهها وعرف بان الامور اللي هي خياليه وهي تو سامبلومون سي ان سونتيمون كي دو باساج. داكوغ هنا اصدقائي صديقاتي كنلاحظوا بان كونديد بصح بدا تياخذ لا فيلوسوفي ديالو الشخصيه من خلال التجارب ديالو المغامرات ديالو والاحداث اللي كيعيش ولا كياخذ التجربه ديالو ولا دو موان او موان سونتيمونتال دو موان او موان يعني اوبتيميست ولا واقعي بشكل اللي هو كبير. Troisième idée, Candide fait des voyages de rêve dans le monde. دونك الكاتب غادي يدينا في واحد الرحلات اللي هي كثيره كما قلنا في اوروبا في امريكا وفي البحار وغادي يتكلم لنا على بزاف ديال الحضارات وعلى بزاف ديال الشعوب وغادي ينقل لنا بزاف ديال الاحداث اللي كانت في ذاك الوقت. دونك هنا كيلتقي الخيال لا فيكسيون افيك لا رياليتي. هنا كتلتقي الاحداث التاريخيه الحقيقيه مع الخيال. دونك هنا كتجي احداث اللي هي حقيقيه منها مثلا كما قلنا لو ترومبلومون دو تيغ الزلزال ديال لشبونه منها الغزو الاسباني البرتغالي لامريكا الجنوبيه واشياء اخرى. Quatrième idée, Candide, le jeune homme a totalement changé, il s'installe. Enfin, Candide كيتغير بشكل كبير وكيستقر مع الزوجه ديالو واصدقاء ديالو باش يتموا بواحد الحديقه. دونك اصدقائي صديقاتي نتمنى نكونوا achevé. J'espère qu'on a achevé l'histoire, qu'on dit de l'optimisme. Vous avez pu comprendre bien évidemment la profondeur, le sens de l'histoire. C'est un conte, c'est une histoire entre l'imaginaire et la réalité. C'est un conte qui est philosophique, qui porte tout simplement une idée philosophique اللي كيناقش واحد الفكره فلسفيه بمعنى اللي كتصب كلها في اتجاه
va toujours vers l'optimisme. يعني هي واحد الفكرة فلسفية قديمة سبق بزاف ديال الفلاسفة ناقشوها، منهم الفيلسوف الكبير ليبنيز qui a posé cette idée philosophique. Voilà, donc quelle est la valeur réelle de l'optimisme, ou bien bien évidemment la réaction de l'humain par rapport au destin. يعني القضاء والقدر، يعني التفاؤل والتشاؤم السعادة اللي كيعيشها الإنسان ولو مالور والتعاسة. دونك لو بلون اي لو نوار. دونك تو سامبلومون أصدقائي صديقاتي يمكن لكم تبحثوا في فولتير، في لا فيكسيون ديال فولتير، ديال لا رياليتي اللي كتب عليها فولتير، ديال الحقائق الفلسفية والحقائق اللي كتعلق بالحياة الإنسانية بشكل عام. دونك أصدقائي صديقاتي كنتمنى لكم حظ سعيد يعني في الامتحانات ديالكم. اون كان الا كان كونديد حاولوا انكم تذكروا، حاولوا انكم تسترجعوا داكشي اللي شرحناه وداكشي اللي قلنا، العمق ديال الروايه. وكنتمنى تشتركوا في القناه ديالنا باش يوصلكم منا كل جديد. كنحاولوا باش نشتغلوا بواحد الشكل اللي هو منظم وباش يوصلكم الافكار اللي هي منظمه جزء بجزء. ما تنساوش الضغط على الجرس باش يوصلكم منا كل جديد. ميرسي بوكو و تري بون جورني. او